أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفطن، الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أجل ممدود. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالصخور ميدان أرضه. ثم الصلاة والسلام على البشير النذير السراج المنير العبد المؤيد والرسول المسدد المصطفى الأمجد المحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد وعلى وصيه وابن عمه علي بن أبي طالب وأولاده المنتجبين سيما بقية الله في الأرضين وروحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. أما بعد، قال الله تبارك وتعالى في كتابه المجيد: بسم الله الرحمن الرحيم. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. صدق الله العلي العظيم. عزیزان محترم، یتی خدمت لا شب شہادت مولائے کائنات امیر المؤمنین امام المتقین علی ابن ابی طالب مناسبت کا تعزیت و تسلیت پیش بید۔ عزیزان محترم، سلسلہ وار گفتگو یتی خدمت لا سورہ مبارکہ بقرہ کھا گونے ابتدائی آیات کُنی مختصر تفسیر بیاد پی، معانی کُن مفاہیم کُنی تاں تک تھون چُک پی کوشش بیس۔ خداوند عالم سی قرآن مجید سورہ بقرہ نو ابتدائی آیات کُنے نو بنی نوع انسان صنف خسومے نو تقسیم بید۔ گوم گورے سی تقسیم پو متقین کُنی حوالے کھا کہ دی کتاب پو زیرس نارے متقین کُنی ہدایت فرین۔ دی متقین پو بی صفت کُن بیان بیس یتی خدمت لا عرض سونگس، الذين يؤمنون بالغيب، دے متقین کُنی صفت کُنی چِک پو غیب کھا ایمان کھیونگمید پو اِن۔ ويقيمون الصلاة، اور فیاق قائم بیاد پو اِن۔ ومما رزقناهم ينفقون، اور سومرے سی علامت پو خداوند عالم سی شزدے بیس پی چیز کُن، نعمت کُن، رزق پو انفاق بیاد پو اِن۔ اور درنگ والذين يؤمنون بما أنزل إليك من ربك، دے صفت کُن چِک پو چِن، والذين يؤمنون، بما أنزل إليك من رب، والذين يؤمنون بما أنزل إليك، اور یری کھہ خداوند عالم سی نازل بیس پو یودپی چیز پیکھہ ایمان کھیونگما، وما أنزل من قبلك، اور یانگ پتے دونُک نازل بیس پو یودپی دے چیز کُن کھہ ایمان کھیونگما، وبالآخرة هم يوقنون، اور دے بعد لا آخرتی کھہ یقین یقپا۔ اب پیغمبر گرامی اسلامی کھہ والذين يؤمنون بما أنزل إليك، پیغمبر کھہ نازل بیس پو چین، ابرز ترین چیز پو، واضح ترین چیز پو، پیغمبر کھہ نازل بیس پو چیز پو قرآن مجید اِن۔ قرآن کھہ ایمان کھیونگما یودپو غیر متقین کُنی علامت کُنی علامت چک اِن سوک۔ آیا عزیزان محترم، دیکھہ صرف ایمان پہ مطلب پو صرف یو اِنا کہ پیغمبری کھہ نازل سونگس بس یا بی کھہ چھس لوک بیا، یا پیغمبری کھہ نازل سونگ فی بعد لا جس طریقے کھہ پیغمبری کھہ خداوند عالمی طرف نہ نازل سونگ فی زیربا یودپو کھہ ایمان کھیونگمو نہ ژوخپو دے کھہ یقین سہ دُوک پو رگوسید۔ یقین سونگ نارے تب بیا نہ ن٘ا دے قرآن پہ عظمت پو نہ، دے قرآن پہ مقام نہ، دے قرآن پہ مرتبو لہ یا نہ ن٘ا چھس لوک گوید۔ او چھس لوک سونگ فی بعد لا یا نہ ن٘ا مجبور گوید، یا نہ ن٘ا لہ حق معرفت سونگ فی کھن عمل بید پی زیرے لہ یا نہ ن٘ا مجبور گوید۔ لہذا ایمان پو دینے بیاسے ایمان چی کھیونگما رگوسید، گویا کہ دے ایمان پو بی نتیجے نو یا نہ ن٘ی نو قرآن پو کھرخفا۔ صرف آیا پیغمبر کھہ نازل سونگ پو قرآن ژا اِنا؟ نہ، بلکہ قرآن علاوہ سا کلام اللہ بخ چک یود۔ اگرچہ دو قرآن نو نازل سونگفا مید، لیکن انمو خدائی کلام اِن۔ دو لا اصطلاح نو حدیث قدسی نہ سے تعبیر بیاسید۔ لہذا عزیزان محترم، قرآن پو الگ چک اِن، حدیث قدسی الگ اِن۔ پیغمبر گرامی اسلامی جس طرح ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى مالک اِن من ژوخپو، پیغمبری سی ملسہ بخ چی کھہ قرآنی کھہ نہ ہٹ کے سے ینگ کڑے بخ چی کسل بیونگسید۔ مثلاً پیغمبر گرامی اسلامی حکایت بین چی رب ذوالجلال سی کسل بیونگید، كنت كنزا مخفيا، ن٘ا مخفی خزانہ چک اِنپا، لہذا ن٘ا سی ن٘ا ن٘وزِن گوا ژلس، فخلقتك يا محمد، ن٘ا یانگ خلق بیس تاکہ یری ذریعہ کھہ ن٘ا ن٘وزِن گوا چُکپا۔ آیا دیکھہ خداوند عالم دی کسل پو قرآن یودا كنت كنزا مخفيا زیربا یودپو؟ نہ، بلکہ دیو حدیث قدسی اِن، کلام اللہ اِن۔ لہذا والذين يؤمنون بما أنزل إليك، متقین کُنی صفت کُن دو اِن کہ پیغمبری کھہ نازل سونگفا یودپو گامی کھہ ایمان کھیونگما، چاہے دو صنف قرآن نہ دُوک، چاہے دو صنف حدیث قدسی نہ دُوک، چاہے خداوند عالمی رول نہ پیغمبر گرامی اسلامی کھہ بب فژا نہ نازل سونگفا یودپی چیز گامی کھہ ایمان کھیونگما۔ خودے حدیث قدسی نو، یا نہ ن٘ا لا خود حدیث قدسی کھوری کھہ الگ کتاب بیا سونگسید، کلمۃ اللہ زیرے آیت اللہ سید حسن۔ پیغمبری کھہ نازل سونگفا یودپی چاہے دو حدیث قدسی دُوک، چاہے ضرور قرآن نہ یمبو دے بی سا مطالعہ تونگ، چاہے زیربا نہ دو سا کلام اللہ اِن حدیث قدسی سا۔ وما أنزل من قبلك، متقین کُنی صفت کُن چک دو اِن، وما أنزل من قبلك، دیو پتہ دونُک یری کھہ نازل سونگفا یودپی، یری علاوہ پتہ دونُک نازل سونگفا یودپی چیز کُن کھہ ایمان کھیونگما۔ اب دینو مورخین کُنی سی بیان بیاسے یود کہ حضرت آدم علی نبینا کھہ 50 کتاب نازل سونگس خداوند عالمی رول نہ۔ دے 50 حضرت آدم کھہ بب یودپی دے کتاب کُنی کھہ سا دے شوقبونگ نی کھہ یا نہ ن٘ا لا ایمان کھیونگما۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك۔ اور یو نہ ژوخپو حضرت نوح علی نبینا کھہ خداوند عالم رول نہ 30 کتاب نازل سونگ زیرید۔ دے 30 کتاب پو کھہ شوقبو کھہ یا نہ ن٘ا لا ایمان کھیونگما۔ اور حضرت ابراہیم علی نبینا کھہ 20 کتاب نازل سونگ زیرید، تاریخ نو بیان بیاسے یود۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ لہذا دونگ کھہ سی یا نہ ن٘ا لہ ایمان کھیونگما رگوسید۔ دے بے علاوہ حضرت موسیٰ ییکھہ بب فید پی، حضرت عیسیٰ ییکھہ بب فید پی، حضرت داؤد ییکھہ بب فید پی، توریت، زبور، انجیل، دیونگ کھہ سی ایمان کھیونگما۔ لیکن آیا دیونگ کھہ ایمان کھیونگما بی مطلب پو، آیا ن٘تا دے شریعت کُنی کھہ منسوخ سونگسے زیرے زیرس نارے دے بی علاوہ سے دے بی کھہ درول بہ رگوسپی نا؟ یا منسوخ سونگفی آیت کُن یا ن٘ا سی قرآنی سہارے کھہ لین بہ رگوسپی اِن۔ لہذا عیسائیونگ سی حضرت عیسیٰ علیہ السلام فیاقپو خدائی بُو اِن زیرید۔ لہذا آیا ن٘تا لہ دے بی کھہ ایمان کھیونگ رگوسپی نا؟ نہ، بلکہ قرآن مجید نو واضح الفاظ نو حضرت عیسیٰ کھوری زبانی حکایت بیاسید، انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ ن٘ا خدائی بندہ اِن، لہذا دیکھہ خدائی بُو مین سوک، خدائی بندہ اِن سوک۔ اور یولہ ژوخپو عزیزان محترم، توریت، زبور، انجیل اور باقی صحف کُن، آسمانی صحف کُن گنگمی کھہ یا نہ ن٘ا سی ایمان کھیونگما۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ دے بال لہ یا نہ ن٘ا سی آخرت کھہ یقین دوکپا۔ عزیزان محترم، دیکھہ آخرت پو لہ آخرت چا زیربا نہ کھو دنیائی بال لہ اونگما یودپی چیز چِک اِن، متاخر گوا یودپی چیز چِک اِن، جُوک لہ اونگما یودپی چیز چِک اِن، لہذا دے مناسبت کھہ آخرت لہ آخرت زیربا یودپی اِن۔ اور دنیا پو لہ دنیا یا بو فرض اِن چا زیربا نہ دنیا پو دنی چیز چِک اِن، پس چیز چِک اِن، بے قیمت چیز چِک اِن۔ لہذا دنیا پو لہ دنیا زیرفی وجہ پو دے پستی بی وجہ سی کھہ، دے دنویت بی وجہ سی کھہ دنیا لہ دنیا زیرفا یودپی اِن۔ مولائے کائنات سی یا بو فری دنیائی حقیقت پو ن٘وزِن یودپا نہ یا نہ ن٘ا دِرِنگ شب شہادت مولائے کائناتی ایام کُنن یود۔ مولائے کائنات علیہ آلاف التحیۃ والثناء سی دنیائی حقیقت پو ن٘وزِن گوانا، وإن دنیاکم عندی اہون من عفطۃ عنز۔ دے ربغی اونگما یودپی زبیدپو بی قیمت پو نہ درا کھدی دنیا پی ن٘ی سی دے قیمت مید۔ دنیائی دنویت پو نہ دنیائی دے پستیو ن٘ولا لہ ن٘وزِن یودپا۔ یا دنیا غری غیری انی طلقتک ثلاثۃ لا رجعۃ فیہا۔ لے دنیا، کھیانگ سی ن٘ا لہ دوکھہ مہ مِن، ن٘ا علی لہ دوکھہ مہ مِن، اگر دوکھہ مِن، مِن نہ ینگ چِک لہ دوکھہ مِن۔ انی طلقتک ثلاثۃ، ن٘ا کھیانگ لہ تین دفعہ طلاق بیاس، لا رجعۃ فیہا، کھیانگ لہ ینگ لوقس اونگما یودپی ن٘ی سی مجال مید۔ لہذا عزیزان محترم، وبالآخرۃ هم یوقنون، آخرت لہ آخرت زیرفی یودپی اِن، چا زیربا نہ کھو ردوبو متاخر اونگما یودپی اِن، اور دنیا پو لہ دنیا زیربا نہ کھو دنی اِن۔ مولائے کائنات سی دنیا اور آخرت بارے نو کسل بیونگید۔ الدنیا خلقت لغیرہا ولم تخلق لنفسہا۔ دنیا ینگ چیز چِگی خلق بیاسپی اِن، کھوری فری خلق بیاسپی مین۔ دو دے چیز پو چِن سوک، وبالآخرۃ هم یوقنون، یا آخرت پو اِن پیا۔ ائمہ معصومینی روایت نو سی یا نہ ن٘ا لہ تھونگما گوید دنیائی حقیقت پو چِن زیربا یودپو، دنیا لہ چا دنیا زیربا یودپی اِن زیربا یودپو۔ الدنیا تغر وتضر وتمر، دنیا دوکھہ مِن کھن اِن، ضرر مِن کھن اِن، رگلے گو کھن اِن، چھمسے گو کھن اِن۔ وإن أهل الدنيا كركب بينما حلوا إذ صاح بهم سائقهم فارتحلوا۔ اور دنیا زیرس نارے، یا نہ ن٘ا کاروان کھیونگما مید، دے کاروان پو ژوخ چِک اِن۔ کاروان کھیونگسے دے وقت لہ پرانا زمانے نو کاروان کُن درولے گویدپا، دوسے ژوخپو بائی ایئر گویدپی سلسلہ میدپا۔ جے گاڑی لہ گویدپی سلسلہ میدپا، درولے درولے ملسہ چِک لہ خلتے ن٘لژھو چِک ن٘ل فیونگنُوک زیرے من نہ دے وقت لہ سالار کاروان پو سی زیرید لے دیو کھری ن٘لژھو جگہ مین۔ کھری اصل منزل پو ینگ جگہ چِک یودپی اِن۔ دنیائی حقیقت پو سو یو اِن۔ یا وہ پھر عزیزان محترم، مولائے کائنات سی نہج البلاغہ نو کسل بیونگید، ایھا الناس ان اخوف ما اخاف علیکم اثنان۔ لے میونگ، ن٘ا لہ کھیتی بارے نو، کھیتی چیز ن٘یسی بارے نو ن٘ا کھیتی کنا جِکسید، ن٘ا کھیتی حوالے ن٘ا پریشان یود۔ ان اخوف ما اخاف علیکم اثنان، چیز ن٘یسی بارے نو ن٘ا لہ جِکمو یود۔ اتباع الهوى وطول الأمل۔ چک پو زیرس نارے، ہوا و ہوس سی پیروی بیا یودپی بشی دے نہ ن٘ا جِکسید۔ چک پو زیرس نارے کھیتی دے ملے می چھمبو یودپی دے امید کُنی کھہ ن٘ا جِکسید۔ عزیزان محترم، یانگ لا پلاٹ تھوب زیرے من نہ، یانگ لا دیکھہ بنگلہ تنگما یودپی یانگ امید کھورے دوگید۔ بنگلہ تنگ زیرے من نہ یانگ دے بی ڈیکور اینو یانگ سی سوسے زندگی خلق بید۔ دے ڈیکور پو مکمل سونگ زیرے من نہ یانگ سی دے امید پو مہ چھما یانگ سی دے گاڑی چک ہلتانگما یودپی یری امید دوگید۔ گاڑی تھونگ زیرے زیرس من نہ یانگ سی گاڑی اعلیٰ درجی گاڑی کھیونگمی امید دوگید۔ دنیائی دی امید کُن ملے می چھم اِن۔ اے سونا اے اِنپا، اے سونا اے اِنپا، اے سونا اے اِنپا۔ خسمین چی یری زندگی خلق گوین، لیکن یری امید کُن پورا گوا مین۔ مولائے کائنات سی یا بو فنین کسل بیوفین، منہومان لا یشبعان، طالب العلم و طالب الدنیا۔ ہلتوخ سین یود کھن چک سیر ملے می گوین دے ہلتوخ کھن ن٘یسکا، چک پو طالب علم اِن کہ کھو لہ علم ژامژے اونگ نارے کھو لہ خسم اِن، ن٘ی ردخسن علم کم یود، ن٘ا لہ ینگ چھونچی تھوب نہ اِنپا خسم اِن۔ و طالب الدنیا، اے چک پو زیرس نارے دنیائی طلب بے کھن کُن اِن۔ کھو لہ ژامژے دنیا اونگ زیرس نارے هل من مزید زیربین۔ کھوے امید کُن، کھوے آرزو کُن مزید تھلبا یودپی اِن۔ کاش ن٘ا لہ اے سونگسیدپا نہ چِکپا، کاش ن٘ا لہ اے سونگسیدپا نہ چِکپا۔ لہذا خدا سی شزدے بیاسپا یودپی کھہ یانگ نہ ن٘ا راضی دُوکپا رگوسید۔ اللهم وفقنا لما تحب وترضى۔ یانگ چی کھہ راضی اِن خداوند ن٘ا یا بی کھہ راضی جو۔ مولائے کائنات چا جِکس دیکھہ طول امل نہ دنیائے بارے جِکفی وجہ پو چِن، فأما اتباع الهوى فيصد عن الحق۔ دے بو سی یری حق لم پو زگقپا یودپی اِن، اتباع ہوا سی، ہوا و ہوس تی پیروی بو سی حق لم پو بند بیا یودپی اِن۔ یا یری نفس پو سی گار تھینے کھے زیرس نارے، یا نفس پہ اسیر سونگسے یار لوگا یودپو لہ مجبور گو چُکپا یودپی اِن۔ وأما طول الأمل فينسى الآخرة۔ لیکن یری دے لمبی آرزو زیرس نارے دونگ چی بین دے بو سی آخرت بزید چُکپا یودپی اِن۔ عزیزان محترم، مولائے کائناتی شہادت ایام اِن۔ مولائے کائنات دی فرمو چن کلام کُن لہ یانگ نہ ن٘ا زیرس بیس مطالعہ تونگ۔ دیونگ کھہ غور و فکر بیس۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ آخرت کھہ یقین یقپا۔ یانگ نہ ن٘ا لہ اگر آخرت کھہ یقین یود زیرس نارے، دے صورت پِنو کبھی دنیائی کھہ یانگ نہ ن٘ا سی طویل آرزو جقپی مین، یانگ نہ ن٘ا سی شہوت پرستی بیا مین، یانگ نہ ن٘ا نفس اماری غلام گوا مین۔ یا بو فری قرآن مجید نو دیکھہ ایون گامی کھہ یؤمنون بما انزل الیک، یؤمنون بے لفظ پو استعمال بیس، لیکن وبالآخرة هم یوقنون۔ یقینی لفظ پو استعمال بیس، آخرت کھہ یقین دُوکپا، صرف ایمان پو ژا کافی گوا مید، بلکہ یقین دُوکپا رگوسید۔ عزیزان محترم، یقین علم اِن، یوقنون یعنی یعلمون۔ علم پو تمام تر استدلالات کُنی ذریعہ کھہ یانگ نہ ن٘ا لہ واضح سونگسے، کشف سونگسے، یعنی ن٘ی سامنے اونگفی بال لہ دے نہ یقین مرحلی کھہ تھونید۔ ہر علم پو یقین مین، لیکن ہر یقین پو علم اِن۔ لہذا آخرت کھہ یقین سُو لہ سونگ زیرس نارے، دے صورت پِنو دے انسان پِنو مجال یود کہ کھو معصیت چی بیا یودپی۔ اگر کھو لہ آخرت کھہ یقین یود زیرس نارے، دے والا کھو لہ لق لق کھوانگ اونگمی مین گا قسمی گناہ چی بیا یودپو۔ چا زیربا نہ عزیزان محترم، یانگ نہ ن٘ی سامونے دے کھو لہ چھوغو غلو چِک یانگ نہ ن٘ا لہ تھونگید۔ دے باوجود گا عاقل انسان چِک دے غلو پیرو لہ ن٘تا ہلاک گوا پیرو لہ گوا گوچس چی مین۔ یانگ نہ ن٘ا لہ ایکھہ نہ چھوغو سیلاب چی اونگ نِت پو تھونگید، لیکن دے سیلاب پیرو لہ گا عاقل انسان چی گوا یودپو اصلاً دے بی کھو تصور کھوانگ بیا مین، گوا یودپو دوری کڑا۔ لہذا آخرتی گوا یودپی سوال جواب کُن، آخرتی گوا یودپی حساب کتاب کُن، اور جنت جہنمی دے تصور پو یا نہ ن٘ی ذہن نو یود زیرے زیرس نارے، یا نہ ن٘ی خواب و خیال نو دو یود زیرے زیرس نارے دے صورت پینو اصلاً یا نہ ن٘ا سی معصیت الہی می بیا یودپی اِن۔ لہذا آخرت کا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، آخرت کا یقین دوک پو لو سی۔ واما طول الامل فینسی الآخرۃ، یعنی لمبی آرزو مو سی چی بید یعنی آخرت جت چوگید۔ الا وان الدنیا قد ولت حظا فلم یبق منها الا صبابۃ کصبابۃ الاناء اصطبها صابها۔ لہذا عزیزان محترم، مولائے کائنات سی دیکھہ کسل بیونگت کہ دنیا پو بیکھن کھیانگ گوین یودپی یودپن، دنیا پو سی کھیر کھن رخ پھیرائی بین یودپی یودپن۔ لہذا جس طرح دنیا پہ مثال پو مولائے کائنات سی کسل بیونگت کہ دنیا یہ حیثیت پو دو یودپی یودپن، قد ولت حظا فلم یبق منها الا صبابۃ کصبابۃ الاناء۔ جب یا نہ ن٘ا سی برتن چِگی نہ چھوی لوغید زیرے زیرس نارے آخر پہ قطرہ چِک دینو خٹید۔ یا قطرہ بی علاوہ یا نہ ن٘ی لقتو یا چا می یونگمید یودپن۔ عزیزان محترم، لہذا آخرت پیکھہ یا نہ ن٘ا لا ایمان پو تا چھوق میدسوک، بلکہ آخرت پیکھہ ایمان پو نہ یمبو یقین بیا رگوسید۔ مولائے کائنات لا دنیا مہ بیونگ کھہ ژا یا نہ ن٘ا لا دنیا بیونگنوگا۔ دنیا پو کھوانگ خلق بیاسفن با محمد نہ آل محمد فری۔ ما خلقت سماء مبنیة ولا أرضا مدحیة ولا قمرا منیرا ولا شمسا مضیئة ولا بحرا یجری ولا فلکا یسری الا لمحبة هؤلاء الخمسة۔ کھوتی فری کھوانگ دنیا و ما فیہا خلق بیاسفن پا، لیکن دنیا پو سی محمد نہ آل محمد نہ دریسے چی بیاس زیربو تو یلانگ زین یود۔ مولائے کائنات ایام شہادت مظلوم اولی ذکر یا نہ ن٘ا لا بیا رگوسپن دے ایام کُنے نو دے علی پو دنے مظلوم چِک اِن پا کہ علی ابن ابی طالب طاقت یودپی باوجود، قدرت یودپی باوجود دنے بیاسے مجبور گوید کہ علی ابن ابی طالب گوشہ نشینی بیا یودپو لا اختیار مجبور گوید۔ اللہ اکبر۔ پیغمبر گرامی اسلام دنیا کھہ رگلفی بعد لہ نہ علی ابن ابی طالب شرگو گوید۔ جق کُن نہ جق چِک۔ اصول پو دو اِن پا کہ پیغمبر رگلبا نہ میونگ گنگمہ امیر المؤمنین سترگوے کھہ اونگسے نہ مولائے کائنات لا تسلیت مِنمے یودپو دو کھریم اِن پا دنیائی۔ اصول پو دو اِن پا کہ پیغمبری فراق پو علی ابن ابی طالب لا برداشت گوا میدپا فریاد یودپا علی سی، میونگ لا علی لا دلاسہ مِنمے یودپو کھریم اِن پا۔ لیکن علی ابن ابی طالب لا دلاسہ چی طریقے کھہ مِنید؟ علی ابن ابی طالب سترگوے کھہ اذن خداوندی میدپا فرشتہ کُن لا جوکفا مہ کھوید پہ یودپی دے سترگو بی کھہ مہ کھورے علی لا دلاسہ مِنما اونگید میونگ۔ اللہ اکبر۔ علی مظلومیت پو پیغمبر دنیا کھہ نہ رگلفی بعد لہ نہ شروع سونگما یودپی یودپن۔ مولائی سترگوے کھہ مہ کھورے تھونید۔ علی لا دلاسہ مِنید، زہرا لا دلاسہ مِنید، مہ زیرے کھہ۔ اللہ اکبر۔ ملعون کُنی چی زیرید؟ دق الباب بید۔ علی مرتضی حفاظت نو زہرا مرضیہ سترگوے کھہ شخصید۔ دے وقت لا زیرید یا زہرا، علی ن٘ئی حوالہ بیس، من ن٘ئی یری زگو لا مہ ہلچن مید۔ اللہ اکبر۔ فرشتہ کُن اذن میدپا جوکفا مہ کھوید یودپی سترگو بی کھہ کھونی سی چی گستاخی بید۔ آیا زیربو ژے کھہ چھوخسا، واللہ زیربو ژیگا اکتفا مہ بیس، بلکہ زہرائے مرضی سترغو لہ مے ہلچنید، علی سترغو لہ مے ہلچنید، مے ہلچنفو ژیگا اکتفا بیا مید، بلکہ ملعون کُنی سی ردوقپی کھہ اشارہ بید، دروازی رگیب لہ زگوبی رگیب لہ زہرائے مرضیہ شخص یودپا۔ اللہ اکبر۔ ردوقپی اشارو نہ یمبو زہرائے مرضیہ در و دیوار درمیان نو اونگید۔ علی ابن ابی طالب کھہ ظلمی ابتدا اوگید۔ اللہ اکبر۔ علی ابن ابی طالب مبارکی غزیمہ رسن تنگسے مسجد نبوی رول لہ کھیرید۔ اللہ اکبر۔ اگر کربلائے نو زین العباد لہ، زین العباد لقپہ کُن رسی کھہ چی فیق فیق لق کُن رسی چی سہ زیرے نارے۔ زین العباد اسیر بیاسے کھیسے زیرے نارے۔ ابتدا پو علی سترغوے کھہ رسوخ یودپِن۔ دیرے علی سترغوے کھہ علی مبارک غزیمہ رسن فوق مید سُوکپا نارے۔ زین العباد لہ رسن می فوقپا یودپا۔ زینب کبریٰ لہ رسن می فوقپا یودپا۔ دیرے اگر علی سترغوے کھہ زہرائے مرضیہ در و دیواری درمیان نو تنگفا مید سُوکپا نا۔ اللہ اکبر۔ زینب کبریٰ ربو لہ مے ہلچن مہ یودپا۔ اللہ اکبر۔ علی کھہ ظلم دے حساب پو گوید، مسجد نبوی نو علی فیاق پو کھیرید۔ غزیمہ رسن تنگسے۔ اللہ اکبر۔ زہرائے مرضی کھہ سہ ظلم ابتدا گوید۔ علی کھہ سہ ظلم ابتدا گوید۔ جق کُنے نہ جق چِک زہرا سی علی لہ ترید لو، یا علی، ن٘ا لہ کوسید اِنا، میونی یانگ لہ سلام بیا مید لو اِنا۔ امیر المومنین اِنترے مقام پو لہ ہلتوسی یانگ سی، عظمت پو لہ ہلتوسی امام المتقین اِن۔ رسول گرامی اسلام بعد لہ روئے زمین کھہ اگر افضل ترین مخلوق چی یود زیرے نارے علی ابن ابی طالب اِن۔ زہرا سی کسل بیونگید، یا علی ن٘ا لہ کوسید، میونی سی یانگ لہ سلام بیا مید لو اِنا۔ دے وخ لہ علی چی کسل بیونگید، یا زہرا، میونی سلام بے کڑو ایکھہ یوق، ن٘ا علی سلام بیاس نہ سلامی جواب زوقپا مید۔ اللہ اکبر۔ یا زہرا، نامی سہ ن٘ا علی ملسہ چِک لہ گوین یود زیرے نارے، ن٘ا گوا یودپو تھونگسے میونی سی لم کُن تبدیل بید۔ علی کھہ ظلم دیکھہ نہ شروع سونگپا یودپِن۔ علی مظلوم اول اِن۔ یعنی ن٘ا دیرِنگ علی ابن ابی طالب شہادت یاد منائی بین یود۔ اللہ اکبر۔ دیرِنگ علی ابن ابی طالب سی آخری وصیت بید۔ علی ابن ابی طالب سی وصیت بیا لہ اولاد کُن لہ سکت زیرے کھیونگید۔ اللہ اکبر۔ وہ سکت زیرے کھیونگمی حالت پو چی سونگمی دُوکتُوک یانگ سی یری ذہنی کھہ تصور چِک بیاسی۔ دے علی پو سی وصیت بین یود کہ علی لہ ن٘وزِن گوین یود کھُوری بعد لہ چی گوا یودپِن زیربا یودپو۔ لہذا علی سی حسن مجتبیٰ چھِنمو زہری کھہ باہر بیُونگما یودپو سہ علی لہ ن٘وزِن یود۔ حسن مجتبیٰ جنازی کھہ دفوقپا یودپو سہ علی لہ ن٘وزِن یود۔ حسین مظلوم کربلا، کربلائی ژھو ژھو بیتھانگ پیکھہ بے گور کفن کھٹپا یودپو سہ علی لہ ن٘وزِن یود۔ لہذا علی ذہن نُو دگامہ تصور اون٘ین چی شاید فریاد بین وصیت بیس چپو۔ علی لہ زینب کبریٰ سر اقدس کھہ نہ پردہ اُن کوقپا یودپو سہ علی لہ ن٘وزِن یود۔ اللہ اکبر۔ نامی سہ زہرائے مرضیہ، زہرائے مرضی بون٘و چوچو زینب کبریٰ فریاد بیا نہ، دے وخ لہ علی سی کسل بیونگید، بون٘و چوچو، یانگ سی دوسے فریاد مہ بیس، یانگ صبر بیس، یری فریاد بیا یودپی وقت کُن اونگما یود۔ اللہ اکبر۔ یری مبارک فیاق لق کُن چیمہ گوا یود۔ یری گوے کھہ نہ پردہ اُن کوقپا گوا یود۔ یری مِک لم لہ تھون٘ین چی ابا عبداللہ الحسین سکومسن چی شہید بیا یود۔ شاید دے وخ لہ زینب کبریٰ لا یو ذہن نو اونگ چپو، دیو چی بسے یقین یود کہ زینب لا عباس ژوخ مینگمو دوکسے، سو لا جرأت گِک زینبی کھہ نہ پردو گوقپا یودپا یودپی۔ اللہ اکبر۔ لیکن عصر عاشور جب ابو الفضل العباس نہر علقمی کھہ خسمسے آخری ندا تنگید، السلام علیک یا ابا عبداللہ، نی آخری سلام پو دوکھا یری کھہ۔ نامس عباس خسمپی بعد لا زینب لا یقین گویدے۔ نجف سی رول لا لوقسے نہ کسل بیونگید، بابا، یانگ سی وصیت بین یودپو خل لا کسل بیونگمو یودپی کھڑو۔ دیرینگ نہ زینب لا یقین سونگ، زینبی گوے کھہ پردہ اون محفوظ مید۔ إنا لله وإنا إليه راجعون۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ پروردگار ن٘ئی دے قلیل عبادت پو درگاہ لا قبول و منظور گو چِک یا اللہ۔ پروردگار ن٘ئی عبادت کُن ریا نہ سمعہ ینگ گرِم مہ چِک یا اللہ۔ پروردگار عزت و جلالت نرس نزیات ن٘ئی گناہگار، ن٘ئی خطاکار۔ پروردگار ن٘ئی گناہ کُن لا عفو درگزر شزدے بیس یا اللہ۔ پروردگار بندہ گناہگار لا می التماس دعا زیرس کلسید، پروردگار لہذا تمام التماس دعا زیرفی مومن مومنہ چِک تی شریک تن گو حاجات کُن برآوردہ گو چِک یا اللہ۔ پروردگارا، پروردگارا مریض مریضہ لا شفاء کلی و عاجل شزدے بیس یا اللہ۔ بے اولاد کُن لا اولاد شزدے بیس یا اللہ۔ اولاد یود کھن کُن ایمان دریسے ژھرینگ گو چُک یا اللہ۔ پروردگارا عزت و جلالت دریس نزگا پروردگارا دنیا نو محمد نہ آل محمد محبت پو آخرت لا شفاعت محمد و آل محمد نصیب گو چُک یا اللہ۔ پروردگارا، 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 علم اسلام بلند بیس یا اللہ، علم کفر و نفاق نیست و نابود گو چُک یا اللہ۔ پروردگارا داعش، طالبان، القاعدہ صفحہ ہستی کھنیا نابود گو چُک یا اللہ۔ پروردگارا، پروردگارا، مراجعین عظام لا طول عمر شزدے بیس یا اللہ۔ پروردگارا امام زمانی ظہور یا تعجیل شزدے بیس یا اللہ۔ پوری فیاقپی نیک اعوان انصاری می تخسن ن٘ئی گناہگار کُن می تخ کُن شامل حال گو چُک یا اللہ۔ پروردگارا، پروردگارا ن٘ئی عاقبت پو یا بخیر گو چُک یا اللہ۔ برحمتك يا أرحم الراحمين۔ وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين۔